استندعوا جميع المغاربة المتواجدين بكاتالونيا أنهم يقرأوا اللغة الكاتالونية لأنها لغة جميلة وسهلة، وهي عبارة عن واحد الحاجز اللي كتحيد ما بينك وما بين اتصال بالناس الآخرين. سوق دال ماروك سبيسيالمان دا لا سيوتاد دا مراكش فا 5 ans que vivo a Catalunya. Vaig voler aprendre català perquè la meva dona és catalana. Us animo a venir a aprendre català perquè és una llengua més molt bonica i és una barrera menys entre vosaltres i el rest de la gent.